خانپور مهر مان خبر شامل ڪيون ٿا عبدالوحيد گڏاڻي جي رپورٽ مطابق ته خانپور مهر گهوٽڪي جي تڪ اين اي 205 مان چونڊيل P P M N A Sardar Muhammad Bakhsh Mahar جي طرفان گهوٽڪي ضلعي ۾ مقامي سطح تي روڊن توڻي رستن جو ڪم جاري رکڻ جو عزم ڪري ڇڏيو آهي. گذريل ڏينهن خبر موجب خانپور مهر جي شيخ حمدان بن محمد اسپتال خانپور مهر لاء ميرپور ماٿيلو جي ماڙي گيس ڪمپني طرفان هڪ ايمبولنس گاڏي تعلقه خانڳڙهه جي شيخ حمدان بن محمد اسپتال جي M S doctor Fayaz Hussain Rajput جي حوالي ڪيو آهي، اسپتال ۾ جيڪي به سهولتون ناهن انهن کي پورو ڪرڻ جي ڪوشش ڪندس ۽ ڊاڪٽرن کي توڻي ايم ايس فياض حسين راجپوت چيو ته اوهان پنهنجي ايمانداري سان ڪم ڪيو وقت سر ڊيوٽي پڻ ڪيو اسپتال جي عمارت جو ڪم به مڪمل ٿي چڪو آهي وڌيڪ دوائن جي کوٽ توڻي ٻين بابت سنڌ حڪومت کي چيو ويندو جلد ملي ويندا، گهوٽڪي ضلعي جي سڀني ملٽي نيشنل ڪمپنين کي درخواستون ڪيون آهن، ضلعي ۾ ترقياتي ڪمن ۾ پنهنجو ڪردار ادا ڪيون پيا، P P M N A Muhammad Bakhsh Mahar هوڏانهن M N A Sardar Muhammad Bakhsh Mahar جي حڪم تحت ايمبولنس گاڏي چاٻي ڊائيور حوالي ڪئي وئي آهي.